السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعزائي التلاميذ كنتمنى تكونوا بأفضل حال وفي صحة جيدة. Alors aujourd'hui إن شاء الله غنديروا la correction des examens régionaux إن شاء الله ديال سنة 2020 بالنسبة لا boîte à merveille. Alors votre attention s'il vous plaît، هذا هو المحتوى ديال الامتحان. d'accord. إن شاء الله غنديروا la correction ensemble. اللي بغاه واللي بغى يشوفوا يعني ويبقى عنده غتلقاو في الانستغرام ديالي prof.ashraf المنتاري، او لا من احسن نوريه لكم نتوما كاع ها هو، يعني هذا هو الانستغرام ديالي بروف اشرف المنتاري. غتلقاو بزاف لي لايف كانوا مسجلين، لي زانفوغرافي، لي فيغ ستيل، ستركتور لي زيكزامان اي انسي دو سويت، يعني تو شرحوا تماك سو فورم لي زانفوغرافي. Alors votre attention s'il vous plaît. Aujourd'hui on va se focaliser bien sûr sur l'examen régional 2020, surtout la boîte à merveille. Ala barakatillah, votre attention. Le soir, quand tous dorment, les riches dans leur chaude couverture, les pauvres sur les marches des boutiques ou sous les porches de palais. Moi, je ne dors pas. Je songe à ma solitude et j'en sens tout le poids. Ma solitude ne date pas d'hier. Alors, أول ملاحظة كما لاحظتوا معايا هذا التكست هذا فهو مقتطف يعني من l'incipit ou bien le début bien sûr de la boîte à merveille. دونك هنايا أول بداية أو أول حاجة خاصنا نقراو ونفهموا اش يوصل لنا. يعني في المساء quand tous dorment ملي كينعس كلشي. les riches dans leur chaude couverture أغنياء يعني في أغطية ساخنة. les pauvres sur les marches des boutiques المساكين على الأرصفة ديال الحوانت ou sous les porches du palais أولا يعني تحت القصور. moi je ne dors pas أنا ما كنعسش. je songe à ma solitude كنفكر في الوحدة نتاعي et j'en sens tout le poids وكنحس بالثقل ديالها. ma solitude ne date pas d'hier الوحدة ديالي راه ماشي يلا بدات بمعناه ça fait longtemps. je vois كنشوف au fond d'une impasse فاش فواحد الزقاق اللي هو محدود بيان سور متيخرجش que le soleil ne visite jamais بأن واحد الشميسة أو الشمس ما كتزورهاش. un petit garçon de 6 ans يعني واحد الطفل صغير أو لا عنده 6 سنوات dressait un piège pour attraper un moineau كيقاد يعني واحد البياج يعني واحد يعني بياج داكوغ فخ pour attraper un moineau. moineau واحد نوع من العصفور. mais le moineau ne vient jamais ولكن le moineau عمره ما غادي يجي. il désire tant ce petit moineau حقا يعني هاد الطفل الصغير فهو يرغب يعني في هاد الموانو. il ne le mangera pas راه ما غاديش ياكلو. il ne le martyrisera pas راه ما غاديش يقتلو ما غاديش يعذبو. il veut en faire son compagnon بغا يولي الصديق نتاعو المرافق نتاعو. les pieds nus sur la terre humide يعني رجليه عارين علاش على واحد الارض humide فازقه او مبلله. il court jusqu'au bout يعني كيجري حتى الاخير ديال الشارع de la ruelle pour voir passer les ânes باش يشوف الحمير حاشاكم. et revient s'asseoir sur le pas وكيجلس يعني فاش على واحد البا يعني با يعني واحد العزبه de la maison et attendre l'arrivée du moineau وكيتسنى هذاك العصفور يجي mais qui ne vient pas ولكن ما كيجيش. le soir في المساء il rentre le cœur gros كيدخل لدارهم يعني قلبه منفطر et les yeux rougis يعني حمرين balançant au bout de son petit bras un piège en fil de cuivre يعني هو شاد يعني بالدراع ديالو هذاك البياج اللي كان صايب. برافو لاحظتوا معايا البروميي باراغراف يعني هنايا راه باين هادشي. Alors nous habitions دار الشوافة ساكنين في دار الشوافة la maison de la voyante دار ديال la voyance. effectivement au rez-de-chaussée habitait une voyante de grande réputation يعني فاش في الطابق السفلي ساكنه فيها يعني واحد لا فويونت يعني عندها واحد ريبيتاسيون واحد السمعه كبيره. des quartiers les plus éloignés des femmes de toutes les conditions venaient les consulter يعني أحياء بعيدة اللي فيها العيالات يعني في جميع الأصناف كيجيو باش يزوروها. elle était voyante حقا يعني شوافة et quelque peu sorcière وساحرة. adepte de la confrérie des Gnawa, Jean de Guinée, كتجيب يعني مرة كتجيب يعني القناوة. voilà, elle s'offrait une fois par mois
une séance de musique et de danse نكر يعني كل مرة في كل شهر كتجيب يعني كدير يعني هاد لي سيونس هادو ديال القناوه كيجيو يعني يرقصوا كيجيو يعني يديروا واحد لا سيونس دو ميوزيك اي دونس نكر والراقص ديال القناوه نكر واحد لي بيرسون سون نوار دي نياج دو بنجوان سحابات ديال بنجوان يعني البخور والجاوي امبليسي لا ميزون عمرات الدار هنايا سي ايبربول اي لي كروتال اي لي غامبري نوز امبيشي دو دورمير لي كروتال هما داك داك كيما قلت لكم هذوك القراقب دوك هما القراقب اي لي غامبري نو زامبيشي دو دورمير يعني كيمنعونا باش نعسو توت لا نوي كاع الليل je ne comprenais rien au rituel compliqué qui se déroulait au rez-de-chaussée يعني ما فهمش يعني هاد الطقوس المعقده المركبه اللي كتحدث يعني في الطابق السفلي اللي داراهم شكون هي لا فويونت Dans notre fenêtre du 10e étage, يعني من النافذة ديالنا يعني في الإيطاج الثاني, je distinguerai à travers la fumée des aromates, les silhouettes gesticulées. يعني كنلاحظ يعني à travers la fumée هذاك الدخان واحد des aromates, des silhouettes gesticulées. يعني هذاك الدخان يعني كيتشبه لي كثير الحركة. Elles faisaient teinter leurs instruments bizarres. يعني شنو هما يعني عيالات c'est-à-dire les femmes اللي كاين في هذاك لا فيت في هذاك لا سيونس تنتيو يعني كيقرقبوا يعني في هذاك الالات يعني البيزار الغريبه او العجيبه جونتونتي دي يويو او بيان دي يويو يعني كنسمع الزغاريت لي روب ايتي طونطون بلو سيال طونطون روج سون يعني لي روب هما الفساتين يعني احيانا كتكون يعني بلو سيال c'est-à-dire يعني زرقاء هنايا بلو سيال بحال السماء هذه لا ميتافور طونطون روج سون وحمر يعني بحال الدم وهذه لا ميتافور اي انافور parfois d'un jeune flamboyant يعني parfois يعني واحد لون صفر يعني مضيء les lendemains اليوم موالي de ces fêtes étaient des jours mornes حزينة plus tristes et plus gris que les jours ordinaires. لاحظوا معايا les lendemains أيام موالية de ces fêtes ديال هاد الحفلات étaient des jours mornes كانت يعني أيام اللي هي كئيبة أو حزينة plus triste et plus gris أكثر كآبة من الأيام العادية. Mes amis, j'espère que vous avez fait le passage. Je crois que c'est clair pour vous. Aujourd'hui, on va voir les questions d'Yanna. Alors, votre attention, étude de texte, 10 points. Alors, on commence par la première question qui nous dit en vous référant à votre lecture de l'œuvre. يعني هنايا هادشي انطلاقا يعني من lecture ديال l'œuvre. A. Recopier et compléter le tableau suivant. Bien évidemment, كما لاحظتوا معايا النقطة ما خاصكش تضيعها على هاد الطابلو هذا ولا ضيعتيها ولا ضيعتوها راكم حلالف. Alors, titre de l'œuvre. Bien évidemment, c'est La boîte à merveilles. La boîte à merveilles. Voilà, يعني هادشي راه يعني très facile. Voilà, auteur Ahmed Sefraoui. Voilà. Genre وهي اللي هادشي على الدراري هذا. Roman autobiographique. Biographique. Voilà, date de parution الله يودي 1954. فوالا حنا عمرنا الطابلو ديالنا حصلنا على نقطة بكل سهولة. هادشي كله ما خاصناش نضيعوه. سفروي باردون هنايا سفري وي فوالا. Alors voilà يعني on possède un point. Alors B هنايا A هنا عندنا B. Ce passage se situe يعني هنايا عندنا لا سيتوياسيون باساج شوف كيفاش حطوها système moderne. Ce passage se situe au début, au milieu ou à la fin du roman. واخا تكون يعني عمرك قريتي لا بواط ميرفي تجاوب هذا السؤال هذا فين كيتواجد في الانستيبيت c'est-à-dire au début. Donc voilà le passage طريقة الإجابة الناس اللي ما كتعرفوش كيجاوبوا. Ce passage se situe au début. ها انت حصلتي على النقطة ديالك بكل سهولة. واش هادشي يعني راه ماشي تري كومبليكي بور فوا. نعول عليكم ان شاء الله نتومايا. Voilà, c'est ça la réponse concernant la question B1. Voilà. نحاول نديرو ليها يعني بشي كولور باش تبان لكم يعني نديروها مثلا بشي كولور مثلا فوالا يعني اورانج. يلا la question numéro 2. Relevé du texte. شوف
استخرج من النص. اشنو غنستخرجو؟ Relève du texte 3 mots 3 كلمات relatifs نسبية عندها علاقة بلا célébration et 3 autres عندها علاقة بلا superstition. لاحظوا معايا هنا خاصكم شوية يعني عايقوا فايق. أول حاجة نقلبوا 3 كلمات اللي عندها علاقة بالسيليبراسيون. هنا راه هذا كيستيون بطريقة أخرى، يعني قلب لي الشون ليكسيكال ديال لا سيليبراسيون. فوالا سيليبراسيون هو الاحتفال، سيليبراسيون. فوالا غنمشيو نقلبوا عليها. سير معايا. سيليبراسيون اول كلمه عندنا هما اي حاجه عندها علاقه باحتفال راه عندها علاقه بسيليبراسيون. هو الشون ليكسيكال ميوزيك قناوه زيد كامبري، يعني عندنا بزاف دونس لا دونس. لاحظتوا معايا قناوه جون دو غيني زيد سيونس ميوزيك. هادشي كان بغاو هنا 3 حنا ما قالش قول دير 4 3 نديرو 3 ميوزيك زيد دونس الراقص زيد فيت. فوالا فيت صافي حيد بارك عليك. يلا بغاو هما 3 نديرو حنا 3 زيد ها 3 درناهم. زيد شنو اخر؟ لا سوبرستيسيون. لا سوبرستيسيون هو هي الشعوذه. الوغ لا سوبرستيسيون لا سوبرستيسيون فوالا كل ما عنده علاقه بالشعوذه غتمشي تقلب عليها. فين هي؟ اول حاجه لا فويونت زيد ها لا فويونت لقيناها على بروميير اوي. لا فويونت زيد لا سورسيير السحر زيد بين جوان الجاوي. دونك الجاوي هو عنده علاقه هو بين جوان. هادشي راه هو عنده علاقه اون ريلاسيون في السحر. الوغ غنمشي هنا نيشان اوتوماتيكمون غتجي غتحط ليها غتحط بين جوان زيد شنو قلنا اخر ثاني؟ قلنا فويونت عرافه زيد سورسيير سحاره. الله نجيكم من السحور. فوالا سورسيير. فوالا حنا شوف هادشي والله القسم الا خاصكم تكونوا واكلينو. فوالا نقطة ونص نقطة ونص. شوف النقاط عم شتين. زيد معايا. troisième question. recopier les énoncés. شوف recopier غتعاود تكوبيي les énoncés suivant et mettez vrai ou faux. نقراو يعني les propositions او non les énoncés ونشوفوا يعني vrai ou faux. Rares sont les gens qui vont visite à la voyante. واش غار نادرا كيجيو يعني يزوروا الشوافة؟ نو راه كيجيوها يعني مناش. ها هي. Des quartiers les plus éloignés des femmes de toutes les conditions venaient la consulter. بمعنى راه ماشي نادرا راه كيجيو عندها يعني تقريبا tous les jours. دونك هنايا عندنا سي فو. فوالا زيد. Deuxième énoncé, le narrateur vient de découvrir sa solitude. واش le narrateur يعني اكتشف الوحدة نتاعو؟ لا باقي ما اكتشفهاش، او حتى البداية اكتشفها. Non. Donc c'est faux. C. Les riches comme les pauvres viennent consulter la voyance. Les riches comme les pauvres viennent consulter la voyance. Oui. Il y a toutes les conditions. Bien sûr, il y a toutes les conditions. يعني ممكن يكونوا أغنياء ممكن يكونوا فقراء. شوف معايا toutes les conditions. Est-ce indice يعني جميع الأصناف وجميع يعني الفئات. لاحظتوا معايا؟ دونك ردوا معايا بالكم مزيان. Alors, D. Le narrateur distingue à peine les scènes organisées à Dashwafa. Oui, bien sûr, قالنا بأن يعني راه مخلوناش ينعسوا. فوالا يعني شعر باش باليأس أو لا بين يعني عانى في هذيك الليلة لأنه يعني مخلوناش ينعسوا. فوالا هي nous empêcher. Voilà, et les crotales et les gambris nous empêchaient de dormir. Bien sûr, يعني la peine هذا راه يأس. Donc c'est vrai. لاحظتوا معايا؟ يعني حصلنا النقطة ديالنا بكل سهولة. دونك فو فري فري. فوالا شي كولور تبان لكم. فوالا داكشي يكون يعني بيان اورغانيزي اي بيان éclaircir. صافي نقطة شوش نقطة مشتين. Voilà. 4. Le soir, il rentre le cœur gros et les yeux rougis, balançant au bout de son petit bras un piège en fil de cuivre. Oui, قال في أن في المساء دخل يعني قلبه منفطر وعينيه حمرين وهز معاه هذاك البياج يعني هذاك الفخ يعني son petit bras فهذاك البرا ديالو الدراع ديالو يعني bien sûr un piège en fil de cuivre يعني من النحاس. A. Quel sentiment éprouve le narrateur dans cet énoncé؟ خاص تكون شوية ذكي خاص تكون شوية ذكية. اشنو السونتيمون باش
دو ديسبوار يعني هي خيبة الأمل لأننا علاش شوف معايا لو كور غرو et les yeux rougis فهما كيدلوا علاش خيبة الأمل le désespoir voilà le sentiment éprouve le narrateur dans cet énoncé c'est le désespoir نكتبها لكم ياك ولا بلاش نكتبها نيشان désespoir فوالا خيبة الأمل يعني بيان سور يعني ما خداش ما شتش لو موانون. Alors B, justifiez votre réponse. Ah, il y a la justification. Voilà, on dit que le narrateur a le cœur gros et les yeux rougis. Voilà, c'est la justification. Donc, comme tu l'as dit, il y a deux 4. C'est bon. Alors, la question numéro 5. Quel est le type de phrase qui domine dans le premier paragraphe et pourquoi? Alors, شنو هما الانواع ديال الجمل اللي كتعرفوا نتوما؟ كاين لا phrase exclamative, la phrase négative, la phrase déclarative, la phrase exclamative, la phrase interrogative et ainsi de suite. حنا غنمشيو نشوفوا البروميير باراغراف ونقولوا علاش يعني شنو هو النوع ديالنا اول حاجه. Alors ها هو voici bien sûr premier paragraphe. Alors لاحظوا معايا. Je vois au fond d'une impasse que le soleil ne visite jamais un petit garçon. Voilà. Il désire dans ce petit bois, mais il ne le mangera pas. Ne pas. Ne pas. زيد. Ne le martyrisera pas. Ne pas. زيد اشنو ثاني اخر. لاحظتوا معايا لاننا عندنا لا نيغاسيون. La négation. Ma solitude ne date pas. Ne date pas d'hier. Hein? Je ne dors pas. Alors, on a la phrase. Bravo, comme c'est une phrase négative. Voilà, le type de phrase négative. Pourquoi? Voilà, la phrase négative. Alors, la justification. Pourquoi? En gros, pardon, on a dit un clavier, car, non, car cela montre que tout ce que le narrateur, tout ce que veut en fait, tout ce que voulait le narrateur, et au dire voulait le narrateur, il ne pouvait pas l'atteindre. Voilà, dès la réponse, نشرح لكم اشنو قلت هنايا. قلنا بان لا phrase négative راه بينت لكم يعني علاش لا phrase négative car cela montre que tout ce que voulait le narrateur داكشي اللي بغى le narrateur il ne pouvait pas l'atteindre ما حقوش لانه بغى هو شنو ياخذ لو موانو علاش باش يكون لان كومبانيون ديالو ولكن في الاخير ما حققش يعني الهدف ديالو او لا l'objectif ديالو. C'est bon, je croyais c'est clair. Alors, sixième question, ou bien la question numéro 6. 1,5. شوف معايا النقط كثيرين. Après la relecture du texte, من عاود قريتي التكست. Citez deux locataires de cette maison. ويلي الدراري هذا. شكون هما جوج لوكاتير اللي كاينين في الدار؟ لوكاتير دار الشوافة. شكون هما؟ La voyante, زيد. La voyante et la famille du narrateur. لأن أصلا قالنا بأن la femme du narrateur elle est un deuxième étage dans notre fenêtre du deuxième étage évidemment يعني تواجد فيها la famille du narrateur هذيك l'indice ماشي حاطين ديكور donc on écrit la voyante tante Kenza et la famille du narrateur هو سيدي محمد. C'est bon, je croyais c'est clair pour vous hein? Donc couleur, le narrateur B. Le narrateur distingue deux classes sociales. يعني هنايا أعطانا أو لا distingue deux classes sociales. Quelles sont les deux classes؟ يعني طبقات اجتماعية. شكون هما الطبقات الاجتماعية؟ Les riches et les pauvres. وهادشي قالو يعني premier paragraphe. Voilà. Le soir quand tous dorment les riches dans le short couverture, les pauvres sur les marges des boutiques. On a une antithèse. Il y a les riches, les pauvres. On a l'essentiel les classes sociales. Les classes sociales, il y a une طبقة اجتماعية اللي حاول يعطيونا les pauvres et les riches.
Je crois que c'est clair pour vous, hein? Voilà. À quelle catégorie appartient le narrateur? Justifie votre réponse. Bien sûr, فهو كينتمي للطبقة يعني الفقيرة، الطبقة اللي هي المتواضعة. bien sûr يعني هنايا راه كينتمي هو الطبقة اللي هي يعني الفقيرة بيان سور، لأنه هو أصلا ساكن فاش. الدليل بأنه هو ساكن في الدار ديالاش ديال لوكاسيون. لوكاسيون لأنه كايرين دونك هنايا بمعنى سون بوفغ. Alors le narrateur appartient ينتمي la catégorie de quoi؟ قلنا شنو؟ de la classe sociale ديالاش des pauvres. Parce que ses parents لأن والدي أشنو؟ أشنو دايرين؟ بأنهم ont une maison de location، يعني عندهم الدار ديال لوكاسيون للكراء. وهذا انديس، لاحظوا معايا لأن هذا الشيء خاصكم تكونوا عارفينه، هذا تحليل خاصكم تكونوا عارفينه. Je crois que c'est clair pour vous. Donc voilà, le narrateur appartient à la catégorie de classe sociale des pauvres parce que ses parents ont une maison. عندهم يعني واحد الدار ديال لوكاسيون ديال الكراء، يعني على قد الحال. Je crois que c'est clair. Donc la question 7. Cherchez les synonymes des mots suivants dans le texte. La renommée. شي واحد معروف. La renommée. Bien sûr راها شفتها قبيله قلنا بأن la voyante يعني عندها une grande réputation. réputation يعني شي واحد معروف. réputation يعني عنده السمعة. Voilà, il y a grande réputation. Voilà فين شفت قبيلها. Il y a de grande réputation. Alors la renommée, il y a réputation. Je crois que c'est clair pour vous, hein? يعني خاصكم عارفين هادشي. réputation. Voilà, réputation. Triste. Ouais, il لعب الدراري هذا. Triste. Voilà, سيروا معايا الباراغراف الاخر شفتها هي triste. gris. morne. نقول وحده فيهم. morne. Voilà, c'est bon. Je crois que c'est clair. يعني 0.5 0.25 كل يعني expression. Alors la question numéro 8. Quelle figure de style se réalise dans les groupes suivants؟ يعني كل كلمة أو كل phrase pardon plutôt يعني هنايا نقولوا اش من figure de style. دونك هادشي خاصكم تكونوا ضابطينه. les pieds nus أرجل عارية أو أرجل عارية. هنايا كتسمى la personnification. Pourquoi la personnification? Alors consiste يعني de prendre les caractéristiques humaines pour donner يعني les objets ou bien quoi ou bien les animaux. On a les pieds nus, donc c'est la personnification. Personnification. Voilà. B. Des nuages de benjoin emplissaient. Des سحابات ديال الجاوي او هذاك الاخر emplissaient la maison. عمرات الدار هذيك تسمى hyperbole باينه. hyperbole. مبالغة في الكلام. hyperbole. Alors, c'est plus triste et plus gris que. Plus que. شوف معايا plus que. أداة تشبيه. C'est une comparaison. Donc, أداة la comparaison. راحتوا معايا دابا هنايا يعني هنايا اللي فيه الستيل. جو كوي سي كلير بور فو. اللي عنده مشكل يدخل للانستغرام ديالي غادي تلقى يعني لي لايف مسجلين. دخل تستافد مع راساتك. داكشي راه يعني باقي مسجل. دخل تستافد مع راساتك ان شاء الله بحول الله تعالى تحل المشكل ديال لي فيغور ستيل. Alors la question numéro 9, هذا عنده علاقة بلا réaction. Le narrateur souligne la pratique de la superstition. يعني bien sûr يعني أطر لينا يعني واحد الممارسة ديال الشعوذة. Êtes-vous pour ou contre ces pratiques؟ واش انت مع ولا ضد يعني مع هاد الممارسات؟ Justifie votre point. هنايا عبر. Je ne suis pas يعني en fait je ne suis pas d'accord avec ces pratiques
Pourquoi? Parce que هادشي ما عندوش يعني واحد لو فوندمون اللي هو سيانتيفيك صافي وطبق يعني وعبر كي بغيتي. نخليكم هاد تحاول تكومونتيو ونشوفوا يعني لي ريبونس تاعكم اللي غيكون ان شاء الله ديفيرون باش هكذا نشوف يعني ان شاء الله يعني كيفاش تعبروا على لا كيسيون نيميرو 9. Donc la partie de la production elle est à 10 points. Alors je vous recommande, je vous invite les élèves اللي عندهم مشاكل في la production écrite ندخلوا معايا العرض صيفطوا لي يعني في واتساب، دخلوا للانستغرام صيفطوا لي في واتساب كاين ان شاء الله ابتداء من شهر 5 يعني كنعطي منهجيات تكون عليكم كيفاش تصايبوا لي برودكسيون اكريت. اللي عنده مشكل يرسل لي يعني ميساج في الواتساب ان شاء الله avec un prix symbolique ثمن رمزي ان شاء الله. Alors la production écrite. Sujet. Toutes les femmes de toutes les conditions rendent visite à la sorcière. جميع النساء وجميع الانواع نتاعهم كيجوا السحرة. هذا هو السوجي. شطون من هنايا. Partagez-vous ce point de vue. Développez votre réflexion en vous appuyant sur des arguments et des exemples précis. هنا يعطي exemple من لا بوط ميرفي بان العيالات كيجيو يزوروا يعني لا فويونت باش ياخذوا مثلا يعني ياخذوا توقعات للمستقبل اي انسي دو سويت. الوغ شنو هو لو تيم برينسيبال هنايا؟ سي لا سوبرسيسيون يعني الشعوذه. غتحاول تعبر بالطريقه ديالك. اش بلان غتستعمل هنايا؟ بيان سور سي كونتر بلان سامبل كونتر. علاش؟ لاننا راه اصلا يعني لوجيكمون ما يمكنش نقولوا بان حنا مع la superstition. Je croyais c'est clair pour vous, hein? Donc je suis contre définitivement pour ce sujet-là et c'est pour cela je vais s'exprimer d'une manière contre. D'accord? Alors là, notez bien. La correction portera sur les capacités suivantes. يعني غادي يكون يعني على حسب الكفاءات أو القدرات التالية. Respecter les paramètres de la situation de communication. عرف كيفاش توصل الميساج على 2 points. Appliquer les règles fondamentales d'écriture et de composition de texte. يعني l'orthographe, la conjugaison, la grammaire et ainsi de suite. Les 3 points. S'exprimer correctement. تعبر بطريقة صحيحة. Traiter le sujet de manière personnelle et originale. يعني داكشي يكون عندك يعني أصلي ما ناقلوش. Présenter convenablement la copie وتحاول تقدم لا كوبي ديالك يعني بواحد الطريقة اللي هي مناسبة ونقية وتكون يعني très propreté. Mes amis, j'espère que vous avez fait la première vidéo concernant l'examen régional 2020. Je crois que c'est très facile. Donc, راجعوا مزيان. دخلوا معايا الانستغرام فوالا كما قلت لكم بروف اشرف.المنتدي. راه عندي بزاف ديال الاشياء اللي زوينه لكم ان شاء الله. يكونوا لي لايف سور انستغرام اللي غتستافدوا ان شاء الله معايا. Alors, ce sera bientôt. On se reverra ان شاء الله يعني une autre vidéo.